سنگیتوں سو ویلو کی بالی دلی نی مرکزی جامع مسجد پی سو مرحلہ دے آغا تیخانی والا شروع دے اور دے تیزے سفر آن دے اور تیخانی کی کافی حد تک اور شوے دے چکو لون دے فاونڈیشن جوڑا والا دے آغا تقریبا 90% شوے دے اور بلر یاو دری دلی نی تقریبا نیر دے وقتوں کی دیل انٹار کی دونے دے آغا با سٹیپ وائز کی گی یقیناً پیچیدہ یاد ہے چونکہ درے سیٹ کم دیولو ندی ہوئی سیٹ دا بلڈنگو ندی ہوئی حفاظات کا ولا دی وجنے کورا ڈیر طریقے سر آوان دے تو بھی اگر کی مو آوان نای اور بیا پیلا کو سکون کسان غوڑی ساگا مسجد کی حصہ اخلی یقیناً دا مسجد یو مبارک مسجد دے مرکزی مسجد دے دیکھیں جمعہ خطبہ درے وقتا جامع سال منزونہ عبادات کی گی یو خوب بہترین چانس دے اگو کسانو دا پارا ساگا غوڑی چخپل و مردگانو دا پارا ایوا سب کے جاریہ یہ سوپ کی نو بکار دے چیدی کخپل پر پوری سا اخلی وہ سا دا گو تعمیراتو دا پارا دیر زیاد ایمانٹ زورا دے دیر زیاد رکم زورا دے آگا کتی رکم مرکز کے اس شتانا خو انشاءاللہ دا چونکہ خدای والا کار دے اہل بیت سر تعلق لری کار مختروان دے کی گی دا جری دے تاسو تعاون شدید ضرورت دے خصوصاً مو هغه بهر ملکی مسافرین جوانان چې هغوی نواجې نه کورمه بوده دی هغوی دا یو ریدیا پیتو چې د کور کې مو سره قبر پورې سا واخلئ پروردګار عالم تاسو ټول محفوظ وساتي خدای تاسو سفر بې خطره وګرځوه انشاءالله دا به تاسو واک سوئ څه کومې طریقې سره روان دی فیز ون کې ممبړه څه جوړه شوه ده او فیز ټو کې مسجد چونکہ دیتا مسجد کی مسر لون دے تخانے کی مطلب دا ایسا لفٹ آ جوڑی کی لفٹ سام سام منارے تعمیرات آ دی دیتا کومی دوی منارے سا آغا اسمار شوی دی آغا پزوائے بہترین عالی شان دوی نوی منارے بجوڑی گی سیر شاء اللہ یا وہی ہائیڈ باغو منارو نا زیاد بھی وہ آغا نب بہترین انداز کی نوی جدید موڈرن حساب سر پر دیر عالی شان بناری وی دغه ایدغ مرکز شای نشان بی دوری کام شای نشان بوی انشاءالله نو آغا با تو سواک سوی چه تعمیرات یقا تقریبا شروع دی یقا فاندیشن شوی دیوی مناری نو آغا با کی گی نزیزا خرچه آور باندی کفی خرچه رسی نو کس داویم چه لکسنگی ما بڑی که تقریبا 20 کروڑ صرف آغا تیرشیوی سر ریٹو سارا چه ساری ارزان آوا سیمت ارزان و 500 روپے نکور تا بیچین آوا من سب ایک ارزان پر رسید دیده و وقت ایم که یو لاک 20 دا ساریا چلی دا نن سب دو لاک نکور تا ساریا چلی نزادی بنیاد مانی خرچا اور مانی رسی نو اپیلا ده انشاءاللہ چه دیتا سبت پوری سا وقت دا سنوی بناره کی دو بنارو کی و اگنا لوا مسجد کی تو سوحیتا شامل شی عمر برد پارا دا خدا کنسکشن انشاءاللہ امید دے صدا جمی نمخ کی مخی تیخانی والا لیٹر وچا والی شی و اگنا بعد نیکس آئندہ کولی ایدی دو درو چاہتو لیٹر اچا والی شی و دیکی کچو کسا خلی آئندہ موقع دے ہوتا انشاءاللہ دلی مخینا پرپور پیدا ہو چاہتا کی پرپور اگتنا وقلی کورتنا وقلی دوری قوم کی دا جذباش دارے الحمدللہ دا صورت سے تعمیرات نظر ویزی پوری وشبل مرکز کی دکھی گی دا ٹولی دوری قوم میں بیسے مہدی شیوی دی بہار نیوزی نا اتال سے روپے نیزی رگلی ساگا دی کس دی مول شیوی دی دوری قوم روپے پر اکات دے سنن مرکز آپ آپ آبود ہے قوم آپ آبود ہے خدای دی دورائی قوم اندسی شاد و آباد و محفوظ و قائم و دائم و مستحکم وزر انشاءاللہ والسلام علیکم ورحمت اللہ وبرکاتہ